پچھو میݙے کول عثمانی صاحب، تریجھی شبیہ کیڑھی ہئی؟ تریجھی شبیہ او جیندا علم توں اپݨے گھر تے لیندیں، او کہیں عام بندے دی شبیہ نہ ہئی، بابے علی دی شبیہ ہئی۔ مرحبا، مرحبا۔ سفر کریندے، کریندے، کریندے آ ڳئن کربلا دی سرزمین دے اتے۔ اللہ دی وحدانیت جو بچاوݨی ہئی۔ ذہن ہک دفعہ تساں گھن ونڄو نا، خانہ کعبہ دے وچ گھن ونڄو۔ جیڑھلے تہاݙے تے میݙے آقا نے، عباس علمدار نے خطبہ پڑھایا نا تے جملہ آکھا نے، مولا میکوں غازی کوں اجازت ݙیو چا، صبح توں گھن کے شام تک میں انہاں کوں ݙساں کس طریقے دے نال علی دیاں دھیاں توں مدینہ چھوڑیندے۔ اے اللہ دی مشیت ہے، اے تاں اللہ دے قیدی ہن، اللہ دی قسم ہے، توحید بچیندے رہن۔ میں آہداں میݙا اللہ، یقیناً تیݙی توحید سوکھی بچ ڳئی ہے، بتول دا چمن برباد ہو ڳیا۔ بس اتھاں شروع پیا کرینداں، توجہ رکھائے، میں بالکل نیڑے آیا کھڑا۔ جیڑھلے صبح ویلے جنگ نہیں، ظلم دی ابتدا تھئی ہے۔ حضرت حبیب دی لاش جیڑھلے آئی ہے نا، مظلوم کربلا نے گنج شہداء دے وچ حبیب ابن مظاہر دی لاش رکھی ہے۔ اے کوئی ایسا صحابی ہے مظلوم کربلا دا، جیکوں غریب اپݨا بچپن دا سنگتی سݙیندا ہوندا ہے، جیندی چٹی ݙاڑھی ہے، رو رو کے آہدا ہے، میݙا اللہ اتنی طاقت ݙے چا، میں اپݨی ݙاڑھی کوں مہندی نہ لیندا، حسین دے خون دے نال مہندی لیساں۔ جیڑھلے حبیب دی لاش آئی ہے نا، روایت آہدی ہے، مولا غازی اڳوں ول آئن، آ کے آہدن، مولا، ہݨ تاں میکوں اجازت ݙیو چا، میں انہاں دے کولوں پچھداں، ساݙے حبیب توں زین کیویں چھڑائی نے؟ مرحبا، غریب کربلا نے روایت آہدی ہک جملہ آکھے، فرمیندن، غازی بھرا، انت صاحب لوائی و انت علامۃ عسکری، غازی توں تاں میری فوج دا کمانڈر ہیں، او توں میری فوج دا جرنیل ہیں، غازی جرنیل ٹر ونڄن، فوج دا حوصلہ مک ویندے۔ مرحبا، آہستہ آہستہ ایویں سفر کریندے ہو۔ اکبر دی لاش آئی ہے، مولا نے وت ایہو جملہ آکھے۔ دو قبلہ صاحبان موجود ہن، تائید کریسن۔ صبح توں لے کے شام تک جیندی لاش آوے ہا نا، مولا غازی قدماں تے ہتھ لا کے آہدے ہن، میکوں اجازت ݙیو۔ غریب نے ہک دفعہ نہیں، کئی دفعہ آکھے، غازی توں میری فوج دا جرنیل ہیں، او توں میری فوج دا کمانڈر ہیں۔ ہݨ جیڑھا مزاج لئی ٻیٹھے، ہک دفعہ آہداں سر چا کے میں کن ݙیکھیں، جیڑھلے ساراں دیاں لاشاں آ ڳئین نا، تے غریب 10 محرم دی ظہرین دے ویلے نماز پڑھݨ توں بعد جیڑھلے ساراں دیاں لاشاں چا کے گنج شہداء دے وچ آ کے رکھیاں نے نا، تے غریب لاشاں دے درمیان ایویں ودا ٹردا ہئی جیویں حاجی قربانیاں دے درمیان ٹر۔ مرحبا، میں پڑھ چھوڑے، تساں چپ کر کے سݨ چھوڑے۔ ادب دی ذاکری دا لفظ پیا پڑھنا، او جوان سینہ پیارا نہ کرے، اڄ علماں والے دا پرس ہے۔ ایویں غریب چلدا وے تے ݙکھائے میں کن۔ ایویں غریب آہستہ آہستہ چلدا ودے، نظر یمینا و شمالا، سوچیندا ہوسی، 2 محرم حبیب وی میݙے نال ہئی، قاسم وی میݙے نال ہئی، اکبر اٹھو مٹھیاں نندراں، مرحبا۔ یا یکدم غریب کربلا کوں قدماں دی آہٹ آئی ہے، ݙیکھے میݙے آلے پاسے، جیڑھلے قدماں دی آہٹ سݨی نے نا، تے ایویں پچھاں ݙٹھا نے، رو کے آہدن، عباس ویر ہیں؟ جی مولا، میں تہاݙا اوہو آقا ہاں جیڑھا نوکر ہاں۔ میݙا مولا، ہݨ میکوں اجازت ݙیو چا، ہݨ تاں میں انہاں دے کولوں پچھاں، اکبر دے سینے اچ سانگ کیویں ماری نے؟ ایہو لفظ واسطے محنت کراں، جیڑھا صبح توں گھن کے شام تک غریب آہدا کھڑا ہئی نا، غازی انت صاحب لوائی و انت علامۃ عسکری، توں میری فوج دا کمانڈر تے جرنیل ہیں۔ روایت آہدی ہے، غریب نے وت ایہو جملہ آکھے، غازی توں تاں میری فوج دا جرنیل ہیں۔ رووݨ پئے ڳئے عباس، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا ݙساؤ او فوج کتھاں؟ سیداں دے نکے نکے ٻچے روندے پئے ہن۔ ݙیکھے میݙے پاسے، اشارہ میں کرنا ہے، سمجھݨا تئیں۔ جیڑھلے میݙے مولا غازی جھکن تے خیمے اچ ݙٹھا نے نا، حالت کیڑھی ہئی؟ چھوٹے چھوٹے ٻچے سکے ہوئے مشکیزے اپݨے سینے تے لا کے ستے پئے۔ مرحبا، کوئی اپݨے ڳل تے رکھی پئی ہے۔ بی بی معصومہ کوں بار بار آہدے پئن، ہک گھٹ مل پووے ہا۔ مرحبا یار، تیݙی وی چھوٹی چھوٹی اولاد ٻیٹھی ہوسی، اللہ دی قسم ہے، ترائے ݙینہہ دا پاݨی بند آوی۔ مرحبا، غازی کوں برداشت، یار توں سݨ کے روندا ٻیٹھیں، کیا غازی نہ رونا ہوسی؟ رو پئے، آکھیا تے مولا اچھا اتنی تاں اجازت ݙیو چا، انہاں ٻچاں دے واسطے میں پاݨی تاں گھن آواں۔ روایت آہدی ہے، صرف پاݨی گھنݨ دی اجازت ملی۔ اوئے اللہ دا دین وݙا اوکھا بچہ ای۔ او ساݙے اتے فتوے نہ لائے کر۔ آ علی دے علی شیر ٻچڑے کوں صرف پاݨی دی اجازت ملی ہے۔ تے علی دا علی شیر ٻچڑا ہݨ ہݨ پہنچے دریا دے کنارے دے اتے۔ میں رک کے ہک جملہ پڑھݨا چاہنداں۔ واہندے دریا دے اتے کوئی اتنی ہیبت ہئی نا تیݙے پیر عباس دی۔ روایت آندی ہے، صرف ݙیکھ کے بدبختاں توں اپݨیاں تلواراں ہی ڈھہہ ڳئیاں، نہ نیزے ڈھہے۔ فوج دے وچ کھلبلی مچی ہے، تیݙے پیر غازی نے گھوڑے دے اڳلے قدم دریا دے وچ اتارن، لفظ بڑا اوکھا پیا آندے، ݙیکھ میݙے پاسے، ایویں پاݨی والے پاسے ݙیدھے ہی ٻیٹھے، روندے ہی ٻیٹھے، ݙیدھے ہی ٻیٹھے، روندے ہی ٻیٹھے۔ سوال کرو، وجہ کیڑھی ہے؟ پیوݨ دا ارادہ کریندا ہے، وت آہدا ہے، حالی تاں معصومہ تسی ہے، حالی تاں 6 مہیناں دا اصغر تسا ہے، میں پاݨی کیویں پیواں؟ بس بھئی، مشک بھری نے، ہݨ سارے مل کے دعا کرو، یا مشک خیمے پہنچ ونڄے۔ روایت آندی ہے، یکدم جس نے مشک بھری ہے نا، یکدم کربلا دے وچ پہلی دفعہ ترائے ماحول بݨے۔ پہلا ماحول آوی ٹبہ کربلا، تیݙا غریب امام عینک امامت لا کے منظر ݙیہدا کھڑے، کہیں ویلے سڄے لڳا ویندے، ول کھٻے لڳا ویندے، رو رو کے آہدے، میݙا اللہ شالا میݙے غازی دو خیر ہووے۔ مرحبا۔ ݙوجھا ماحول بݨا، ݙوجھا ماحول آوی خیام حسینی دا۔ حالت کیڑھی ہے؟ نکے نکے ٻچے معصوم سکینہ دے ارد گرد کھڑن تے آہدے کھڑن، پاݨی آیا ساکوں ݙیسیں؟ چھوٹے چھوٹے ٻچیاں دی آس ہوندی ہے۔ بی بی نے ایہو جیہاں لفظ آکھے، میں آہداں پتھر ہی ہووے تاں پھٹ ونڄے۔ رو کے آہدی ہے، دعا کرو، جیڑھے اڳے ویندے رہن او واپس نہیں ولے۔ دعا کر، میݙا ماشکی واپس ول آوے۔ وعدہ کریندی ہاں، اصغر توں ہی پہلے تہاکوں ݙے۔ مرحبا، مرحبا۔ ہݨ پچھو میݙے کولوں، تریجھا ماحول کیڑھا ہے؟ تریجھا ماحول بݨے قوم اشقیا دے وچ، فوج وچ کھلبلی مچی ہے۔ آہدن اگر اے مشک پہنچ ڳئی، جیتی ہوئی جنگ ہر ویسوں۔ بس بھئی میں ویݨ دے بالکل نیڑے آ ڳیاں۔ ایویں تیݙا مولا عباس آہستہ آہستہ سفر کریندا آندے۔ ہݨ روایت اس طریقے دی ہے، روایت آندی ہے کہ مولا غازی نے بڑی کوشش کیتی ہے، مشک خیمے پہنچے۔ تیݙے کول پچھداں، مشک خیمے پہنچی ہے؟ غازی گھوڑا دوڑاوݨا شروع کیتے۔ او ہک کمینے چھپ کے وار کیتے، غازی دا سڄا بازو قلم ہو ڳیا۔ رو رو کے آہدے، ونڄو، اے سکینہ دی ویل پیا ݙیندا۔ مرحبا، ہولے ہولے سفر کریندا، میں تیݙے مزاج توں واقف ہاں۔ میں تہاݙے کول پچھداں، وت غازی کیا کیتے؟ مشک دا تسمہ کھٻے بازو اچ پائے، گھوڑے کوں دوڑیندے آہدے، گھوڑا، کوئی وس لڳدئی تاں لا، سکینہ راہ ݙیہدی۔ مرحبا، میݙی آخر تک نگاہ ہے۔ مرحبا، تہاݙے کول پچھداں ول کے ہویا؟ ٻئے کمینے وار کیتے، ہݨ غازی دا کھٻا بازو قلم ہو ڳیا۔ ݙیکھے میں کن کوئی اتنی مشک پیاری آئی، مشک دے تسمے اپݨے دندان اچ پائن، تھپکی مار کے آہدے، گھوڑا جلدی کر، او میں بچاں نہ بچاں، یا مشک خیمے پہنچ۔ مرحبا، مرحبا۔ ہݨ تہاݙے کول پچھداں، کیا مشک پہنچی ہے؟ روایت آندی ہے، غازی گھوڑا دوڑایا ہے، ہک کمینے کوں ایہو جیہاں تیر مارے، جیڑھا مشک اچ پیوست ہوئے۔ پاݨی دا تلے لڑھݨا ہئی، غازی دی آس مک ڳئی ہے۔ مرحبا، مرحبا، اللہ واسطے سر چا کے میݙے پاسے ݙیکھ۔ ہک ٻئے کمینے تیر مارے، اے کوئی عام نہ ہئی، ایندا ناں حرملہ ہئی۔ ایں کربلا اچ ترائے تیر مارے ہن، توں وی سݨی ٻیٹھیں۔ ایں کمینے تیر مارے، غازی دی اکھ اچ لڳے۔ او جیڑھا چپ کر کے سݨدا ٻیٹھے، تیݙے کولوں پچھداں، بازو تاں ہین کونا، غازی تیر کیویں کڈھے؟ او تیݙی تے میݙی اکھ اچ ریت پئے ونڄے، توں تے میں ہتھ ملیندے۔ اللہ دی قسم ہے، غازی دے ہتھ تاں ہین کوئی نہ۔ روایت آندی ہے، ݙوہائیں اپݨے پیر رکاب وچوں کڈھن۔ غازی ارادہ کیتے تیر چھکاں، ہک کمینے گرز مارے، او سیداں دی آس مک ڳئی ہے۔ تلے لہندا ودے آہدے، مولا میݙا چھیکڑی سلام۔ مرحبا، مرحبا، ایویں حق بݨدے۔ بسم اللہ۔ میں آکھاں غازی دی شہادت سوکھی ہے، غریب دا آوݨا ٻہوں اوکھا ہے۔ پچھو میݙے کولوں غریب کیویں آئے؟ اللہ دی قسم ہے، ہک جھا تے نہیں، ݙو جھائیاں تے نہیں، غریب پنج جھا تے ٻیٹھے۔ پہلی جھا تے سڄا بازو، ݙوجھی جھا تے کھٻا بازو، تریجھی جھا تے مشک، چوتھی جھا تے علم، پنجویں جھا تے غریب ٻیٹھے وت اٹھی نہیں سنگا۔ حالت کیڑھی ہے؟ غازیا ایڑیاں رگڑیندا پیا ہے۔ مرحبا، میں پڑھ چھوڑے، تیں چپ کر کے سݨ چھوڑے۔ آئے لاش دے اتے، آ کے تے غازی بازو تاں ہین کوئی نہ، میکوں ݙس۔ اکبر دی لاش ہے؟ ہر بی بی آکھے واہ اکبر آ۔ قاسم دی لاش ہے؟ ہر بی بی آکھے واہ قاسم آ۔ او تیݙے پیر حسین زین چھوڑی ہے؟ ہر بی بی آکھے واہ غریب آ، واہ حسین آ۔ اللہ دی قسم ہے، جیندے غازی زین چھوڑی ہے تے غریب چاوݨ ڳئے، ہر بی بی ناں نہیں چایا، سر تے ماتم دا پچھدا۔ ایویں میری سیݨ دے سر تے ہتھ رکھے تے رو کے آہدی ہے، واہ حجاب آ، ہائے او ساݙا۔ مرحبا، مرحبا، اتھائیں منبر چھوڑ ونڄاں۔ ہݨ سر تے ماتم دا پچھدا، حمایت تاں میں نہیں پڑھی، لیکن میں ہک تمہید ݙسینداں۔ جیندے جوان بھرا ٹر ونڄن، انہاں کوں برقعاں دے ہوش نہیں رہندے۔ تیݙی سیݨ عالیہ خیماں دے ارد گرد بھڄݨا شروع کیتے تے رو کے آہدی ہے، میں کوئی نہیں ضامن۔ او تہاݙے پردیاں دی ہر بی بی پتر۔ میں تہاݙے کول پچھداں، یار جیندا جوان بھرا مارا ونڄے، اوندی چادر سنبھلدی ہے؟ بی بی عالیہ جیندے آسرے تے وطن